السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں شاکر شجاع آبادی صاحب دا ݙوہڑا سݨسو۔ سئیں ہوݨی فرمیندن کہ میکوں بے شک اڳاں پیار نہ ݙے، پر پچھلی ڄاݨ سڄاݨ تاں رکھ۔ میکوں بے شک اڳاں پیار نہ ݙے، پر پچھلی ڄاݨ سنڄاݨ تاں رکھ۔ نہ لڄ دی چولی میلی کر، ایندی نیل جتی کئی جھاݨ تاں رکھ۔ ہک لیر وفا دی پلے رکھ، چنڳی گزری دا کوئی ماݨ تاں رکھ۔ متاں کہیں جا شاکر کم آوی، نہ رول سبھو کجھ کاݨ تاں رکھ۔ متاں کہیں جا شاکر کم آوی، نہ رول سبھو کجھ کاݨ تاں رکھ۔ کمال مہربانی سوہݨا سئیں، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔